دروت و دراہ بات۔ شرپمندیں چاروک و گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگے تو وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، غم و گڑتی مگنداتے۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں شاعری و لہتے دری نگدکارانی ہیال و لیکہانی بابت ءَ کہ آ شاعری ءِ بابت ءَ چے گوشنت۔ بلے شما اگاں دنیگت ءَ مئے یوٹیوب چینل سبسکرائب نہ کتہ، تہ ایشی ءَ المی ءَ سبسکرائب بکنیت۔ ما شمئے منتوار بیں۔ شرپمنداں، شعر ءِ باروا افلاطون ءِ ایرادگیری و لیکہ مزنیں ارزشتے دارنت۔ افلاطون کہ ارسطو ءِ استاد و سقراط ءِ لائق تریں شاگرد ات، آ انچو کہ چہ شعر ءِ نازرکیاں سرپد ات، ہمے وڑا آئی ءِ وتی تہا ساچشتی بودشت ہم باز اتاں۔ آ چہ شعر ءِ اثر و دلکشی ءِ زانتکاری ءَ ابید وت ہم یک شاعرے ات۔ آ یک پیدائشی شاعرے ات۔ بلے آئی ءَ وتی شعر درت و دور داتنت و پدا شعر ءِ بگیری ءَ پاد اتک و اوشتات۔ آئی ءِ نزا شاعر ترپل و ردیں ہیال و لیکہاں باپریننت۔ شاعری درقانودی ءَ گیش کنت۔ آئی ءَ شاعری ءَ درسمائی بزاں لاشعوری کارے لیکت۔ آئی ءِ گوشگ ات کہ شاعری ءِ بنیاد ءَ گوں عقل و زانگ ءَ کار نیست۔ آئی ءِ نزا ریپبلک بزاں جمہوریہ ءِ حاکمانی واستہ شاعری ءِ زانت و زانشت یک زہرے ءَ چہ کم نہ انت۔ آئی ءَ چہ جمہوریہ ءَ شاعر در کش اتنت۔ آئی ءِ ہیال ءَ شاعر یک شریں و گران تبیں شاعرے جوڑ بوگ ءِ دیما مزنیں اڑاندے بنت۔ آئی ءِ اے ہم گوشگ ات کہ شاعر وتی جند ءِ گوشتگیں شعرانی گیشواری ءَ ہم کت نہ کنت و نگدکار و دگہ وانوک وتی تب و مطلب ءِ مانا و بزانت کش انت۔ گڑا چشیں گپانی سرا چون مردم بیسہ کت کنت؟ افلاطون شاعری ءِ دروری و چیدگی ارزشتاں ہچ وڑا بے نہ کنت و نہ منیت۔ آئی ءَ گوشتگ ات کہ نوں شاعری ءِ کرن ءَ جتگ، نوں شہزانتی بزاں فلسفہ ءِ دور و زمانگ انت و شہزانتی مردم ءَ چہ راستی و ایدگہ زانشتاں آژناگ کت کنت۔ افلاطون ءِ دومی لیکہ اش ات کہ شاعری اخلاقیات ءِ سرا ردیں سان و اثرے دور دنت۔ آئی ءِ ہیال ہمیش ات کہ دیوتا کہ کلیں شریانی پدرائشت انت، آہاناں جنگ و مڑ و بنی آدم ءِ سرا ظلم و جبر کنگ ءَ پیش دارگ جوان نہ انت۔ افلاطون شاعری ءَ سہ تہر ءَ بہر کنت، بیانیہ، جنگی و کسمانکی۔ آئی ءَ کسمانکی و جنگی شعری داستانانی تہا نقل گندگ کیت۔ آئی ءِ ہیال ات کہ اے تہرانی تہا شاعر وتا جتا جتائیں کارستانی تہا بہر کنت و پیش داریت۔ آ چاروک و گوشداروک ءَ ہمے موہ دنت کہ وتا ہمیشانی تہا ہوار بکنت۔ آئی ءِ نزا نقل و رندگیری مردم ءِ واستہ جوانیں چیز نہ انت۔ آئی ءِ یک نہ منگے ایش ات ہم کہ شاعری بنی آدم ءِ جبزگانی ہاترا تاوان باریں چیزے۔ شاعر بنی آدمی مارشتاں پرشت و پروش کنت و پیش داریت۔ آ بزاں شاعر زندگی ءَ یک گولاپے ءِ دروشم ءَ پیش داریت کہ چریشی ءَ مردم وتی جند ءَ ریپینیت۔ شاعری مردم ءَ جنین و ردکاریں مردمانی نیمگ ءَ بارت۔ افلاطون چہ شاعری ءِ زور و تاگت ءَ ہم زانتکار و سرپد ات۔ پمیشکا گوشتگ ات کہ اگاں شاعر انچو وت سر و یلہ درگل ءَ یلہ کنگ بہ بنت، گڑا آ دروری بزاں مثالی جمہوریہ ءِ واستہ اڑاند جوڑ بنت۔ آئی ءَ گوشت کہ شاعر کہ وہدے مئے شہر ءَ کاینت، ما آہانی دیما وتی سرا جہل کنیں۔ گڑا بوت نہ کنت کہ چشیں مردم مئے ریاست ءِ تہا جہمنند بہ بنت۔ مزن دروریں جمہوریہ ءِ کانود ہچبر اے گپ ءِ اجازت ءَ نہ دنت، پمیشکا آہانی گدانی سرا وشبو پرشانگ و پلانی ہار آہانی گورا دئیگ ءَ پد آ چہ شہر ءَ در کنگ بہ بنت۔ فامسلو پیکوک شاعری ءِ باروا گوشیت کہ شاعر پہ یک راجے ءِ تہا چو جنگلی وکشی ءَ انت۔ آ ہیالانی تہا زند گوازینیت۔ شاعری ءَ دیمرئی دئیگ جوانیں وانشت ءِ نیمگا دلگوش داری ءِ کم کنائینگ انت و یک بے مقصدیں کارے ءِ سرا وہد زوالی ءَ ابید دگہ ہچی نہ انت۔ ہیگل ءَ چہ مہرانکی جنز بزاں رومانوی تحریک ءَ سک بد اتک۔ آئی ءِ نزا شاعری مردمانی دلانی تہا دلپروشی ءَ ودینیت و بنی آدمی جہد و کوشست ءِ دیما اڑاند رودینگ ءِ سوب جوڑ بیت۔ بنی آدم ہیالی دنیا ءِ تہا گار بیت و چہ عملی زند ءَ دزکش و گستا بیت۔ ہیگل ءِ نزا فرد بزاں مردم ءَ چاگرد سازی ءِ جوزگ و مارشت بوگ لوٹیت۔ مردم اگاں چہ وتی ابرم ءَ دور دور و گستا بہ بیت تہ جوانیں وڑے ءَ ماں چاگرد ءَ وتی کرد ءَ پیش داشت نہ کنت۔ مردم ءَ ہرچ وڑا ماں وتی چاگرد ءَ وڑے نہ وڑے ءَ وتی کرد پیش دارگی انت و ہمے کرد آئی ءِ چاگرد ءِ ہزمت بوگ لوٹیت۔ ہیگل ءِ ہیال ءَ شاعر وتی قلم ءَ چاگرد ءِ پابند نہ کنت و چاگرد ءِ ضرورت و لوٹاں وتی شاعری ءِ بنیاد و بنشت جوڑ نہ کنت۔ ویگو ءَ گوشت کہ سرجمیں دیمرئی کتگیں ذہن ءِ تہا پہ شاعری ءَ ہچ جاگہ نیست۔ شاعری گوں راستی ءَ ہمگرنچ نہ بیت۔ ایشی ءِ تہا شاعری چہ وتگڑیں ہیالاں کار گیپت۔ آ زند ءِ راستیانی پلہ مرزی ءَ نہ کنت، چہ دروگ ءَ کار گیپت۔ آ راستی ءَ دور دور دنت۔ دیمرئی کتگیں ذہن و مجگ راستی ءِ منوگر نہ انت۔ راستی سائنس و چاگردی زانشت ءَ رودین انت۔ آ گوشیت کہ شاعری دودمان و دود و ربیدگ ءَ دیمرئی دئیگ ءَ ہچ وڑیں کمکے نہ دنت۔ آئی ءِ ردا شاعری ءِ زانشت ءَ ہچ وڑیں راسبندے نہ بیت۔ ویگو ءِ ردا چاگرد ءَ دیمرئی دئیگ روزندی و چاگردی زند ءِ تہا بدلی آرگ و آئی ءِ گہتر کنگ ءِ ہاترا انچیں زانشت دیما آرگ بہ بنت کہ آ زند ءِ راستیاں لس مہلوک ءِ دیما پدر کت بہ کناں۔ گوسن ءَ شاعری ءِ در اخلاقی و نقص و تاوان ءِ تکانی ہلاپ ءَ یک تاکبندے کشت۔ اے تاکبند ءِ تہا آئی ءَ شاعری ءِ بگیری ءَ قلم چست کت کہ شاعری دروگانی مات انت۔ و اے ہم گوشت کہ شاعری ہر وڑیں دروگانی بنزہ و بن چمگ انت۔ اے بنی آدمی کردار ءَ نادراہیں واہشانی وسیلگ ءَ نزور ترینیت و ورناہانی تاجگیں مجگاں چہ وہم ءَ چکار و سرریچ کنت۔ شاعری عقل ءَ نزور کنت، مردم ءَ گناہانی نیمگ ءَ بارت و جنسی واہشتاں باپرینیت و پاد کنت۔ گوسن گوشیت کہ شاعری وہد ءِ زوال کنگ انت۔ لائجانٹس کہ افلاطون ءِ مرید ات و چرائی ءِ پگر ءُ لیکہاں سک متاثر ات ہم، بلے پدا ہم آ چرائی ءَ جتا ات۔ آ شاعراں چہ ملک ءَ در کشگ ءِ گپ ءَ نہ جنت۔ آ شاعری ءِ پرمانا و پرمقصد بوگ ءِ سرا زور دنت۔ آ بالائیں لبزانک ءَ چہ ہمے لوٹ ءَ کنت کہ آ وانوک ءِ سرا چو سحرے ءَ تالان بہ بیت۔ آ لبز و گالانی جادوگری ءِ منوک انت۔ پمیشکا آ چہ شاعراں ہمے لوٹ ءَ کنت کہ شاعر وتی شاعری ءِ تہا انچیں جوش و جوزگے ودی بہ کنت کہ وانوک ءِ سرا دیوانگی ءِ چاگردے تالان بہ بیت۔ بزاں شاعری اخلاقیات ءِ رسانک ءِ ارزشتداریں وسیلگ جوڑ بہ بیت۔ میتھیو آرنلڈ ءِ ہیال ءَ ہمک بنی آدم ءَ آئی ءِ بودشت گوں آئی ءِ مارشت و چاگردی کیلواں چہ رسیت۔ آ کلاسیکی ربیدگانی منوگر ات۔ آئی ءِ نزا مہرانکی شاعرانی کرا ہم تنگی و یکوئی ءِ چاڑ و کیف نیست۔ آ شاعری ءِ سرا ایراد گیپت و گوشیت کہ ہمے کیف و چاڑ نہ بوگ ءِ سوب ءَ چشیں شعر دیر مانوک نہ بنت۔ میتھیو ءِ زمانگ ریاست و حاکمی ءِ پرشت و پروش ءِ دور و عہد ات۔ میتھیو چہ ہمے عہد ءَ یاگی بیت و نبشتہ ئی کت کہ چشیں وہد ءَ نہ لبزانک جوانیں وڑے ءَ ساچگ بیت و ننکہ دلجمیں وانوک ودی بوت کنت۔ آئی ءِ گوشگ ات کہ ہما شاعری بنی آدم ءَ تاہیر دات کنت کہ بلند و بالا بہ بیت، آ زند ءِ بلند و بالائیں قدر و کیلوانی دیم ءَ آرگ ءِ باروا زور دنت۔ جتا جتائیں وہد و زمانگاں شاعری ایر جنگ بوت و شاعری ءَ را یک ہاسیں کالبے ءِ تہا ایر گیجگ ءِ ہوں جہد کنگ بوت۔ شاعری ءِ بگیری ءَ بازینے ءَ بغاوت ءِ بیرک ہوں مک کت۔ اے کلیں زور و کوشستاں ابید ہم کس ءَ شاعری ءِ دیما دیوال بست نہ کت۔ شاعری ءِ کاروان جنزان بوت۔ شاعر و شاعری ءِ منوک و وہدار روچ پہ روچ ودان بوتنت، چو کہ عام لیکہ کہ شاعری ءِ بغیر اتنت، آہاں گوں ابرم ءَ سیادی نیست ات، پمیشکا وہد ءِ ہمراہی ءَ ساہ دیان بوتنت و شاعری انگت وتی جاگہ ءَ برجاہ انت۔